السلام علیکم سنگت آک، انت حال احوال ءِ، جوڑ ارے؟ اینو نن بسونن اسہ علاقہ سے آ، ہراڑے اللہ رب العالمین نا نعمت آکو، پھل فروٹ آکو۔ ہندا علاقہ نا اسہ ننا دوست اسے، اوڑتون نن حال احوال کینہ، دا ہرا علاقہ ءِ، امر ءِ دانا موسم۔ السلام علیکم حافظ صاحب، انت حال احوال ءِ؟ وعلیکم السلام سائیں، خیریت، جوڑ ارے، نما طبیعت جوان ءِ، اللہ نمے جوڑ سلامت کے۔ خیر خیریت ءِ۔ حافظ صاحب، دا ہرا علاقہ ءِ؟ جی سائیں، دا کہ ارے دانا پن پندران ءِ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ضلع قلات۔ ماشاءاللہ۔ دا ہرا باغ آک کہ اریر نا، دافتے نم بور خلکنرے، دافتے دیر تیرے؟ جی نہ سائیں، الحمدللہ، داڑے کہ ارے چشمہ سے قدرتی طور پر، مش تا کیرغ آن دیر پیش تمک، دا اللہ نا بھلو مہربانی سے ننا زیہا۔ ماشاءاللہ۔ بھاز بہترین، ہمو چشمہ نا وجہ غان دا کہ ارے باغ ننا آباد ءُ اور دا درخت آک الحمدللہ خرنی ءِ، پندران ہمونا وجہ غان آباد ءِ۔ اللہ تبارک و تعالیٰ نا بھلو مہربانی سے ننا۔ اللہ رب العالمین داٹی مزید برکت شاغے۔ آمین، آمین۔ اچھا، ماشاءاللہ حافظ جی، دا باغ ءِ، ماشاءاللہ دا ہرا باغ ءِ داسہ نن خننگ ٹی اُن۔ جی ہو۔ دانا ہر ہر اسہ درخت تینا اسہ جتا ءُ کہ ارے شان اس تخک۔ ہندن ناخہ ماشاءاللہ دافتے ٹی سوب ارے کہ ہر اسٹ آن 5، 6، 10، 20 کریٹ پیش تمک۔ جی، جی۔ تو دا داسہ نن دا باغ ٹی بسونن، دا ضرور اسہ ہندا علاقہ والا سے نا باغ ءِ۔ جی ہاں۔ داسہ دا باغ ٹی نن بسونن، داکا ہرفن، داکا کنین، دا گڑا علاقہ والا تا انت ری ایکشن مریک؟ داڑے دہن ءِ کہ الحمدللہ سائیں، ننے مثال کے طور پر علاوہ ہرا ٹائم اس کہ نی داکا کہ ارے سوفتے آن کنیس نے کس پاپک ہچ۔ ماشاءاللہ، ہندا وجہ غان تو دا باغ آباد ءُ۔ جی ہو، جی ہو، دا علاقہ والاک ماشاءاللہ رحم کروکونو، ہر کس برے کنے، کننگ کہ ہچ پاپسہ۔ اگر دننگ نا مرے تو گڑا اوفتو کہ ارے رابطہ کروئی تمک، اوفتو ملوئی تمک، گڑا اوکا پد کہ ارے دیسن بھی او نے ایترہ، مہربانو بندغ ءُ بھاز الحمدللہ۔ ہندا وجہ غان تو ننے دا نعمت ملانے الحمدللہ۔ جی ہو، ہندن کہ سنگت آک بننگ ٹی ارے، خواجہ حافظ صاحب نا ہیت آتے، دا ہندا علاقہ نا اسہ عظیم ءُ عالم دین اسے، دا کہ ارے باغ نن نمے نشان تننگ ٹی اُن۔ اچھا حافظ صاحب، اسہ پین ہیت اس نمے آن ہرفنگ خواہنہ کہ داسہ دا صوف آتا بھی اسہ اہم ءُ اسہ موسم اس مریکک، اسہ وخت اس مریکک۔ داسہ دا ہرا صوف ءِ، دانا پن انت ءِ؟ سائیں، دا کہ ارے دادے پارہ تور کوہلو۔ ماشاءاللہ، دا پدان تیار مریک۔ اچھا، دا پدان تیار مریک۔ دا مثال داسکا تیاری نا خڑک ٹی ءِ، داسکا ٹائم مرے دانا۔ داسکا ٹائم مرے دانا، داسکان دا پکا متنے، بستنے داسکان۔ دا ہرا وخت تیار مرو؟ دا بس کہ ارے، بس اسہ تو اس لگیک، اوکا پد کہ ارے دا تیار مریک۔ ہرا کہ ایلو ننا صوف شروع مسنے، دا باغ ٹی شاید نظر بفک۔ ایلو باغ تیٹی ارے الحمدللہ، اونا پن کہ ارے کاجا ءِ۔ او، جی، جی، جی۔ او شروع ءِ، دا ٹائم اونا سیزن الحمدللہ۔ ماشاءاللہ، او چلینگ ٹی۔ اوکا پد کہ ارے دا کہ ارے تور کوہلو ءِ، اسٹ اس پین داٹی بریکک۔ جی، جی۔ اودے پارہ کہ ارے کوہلو۔ کوہلو پارہ تا۔ صوف ٹی ءِ، او داڑان پد ءِ؟ جی، او داڑان پد ءِ۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہرا دافتیان اعلیٰ انگا صوف ہرا اسٹ ءِ دافتیان؟ دافتیان اعلیٰ انگا صوف کہ ارے دا تور کوہلو ءِ، دا مچنک خننگرہ، لیکن دا اسہ ماشاءاللہ ٹائٹ بھلن مریک دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کاجا ارے تو دا حساب ٹی ءِ، اوکا پد کہ ارے ہنداڑے بسکک۔ مثال اعلیٰ انگا صوف دادے، دافتے نم ہرا ہرا علاقہ تا راہی کیرے، دا ہرانگ کارہ؟ بس داکا ننا داک راہی کیرہ تا زہری آ کارہ، ننا ضلع قلات آ کارہ، اوکا پد کہ ارے سیدھا کوئٹہ غا کارہ، اوکا دیرہ تا کہ ارے کراچی الحمدللہ۔ داڑے داکا نم دافتے کشکرے، ہندا باغ والا تینٹ داکا کشکسا کہ گاڑی تا تینٹ راہی کسا یا کس بریک ٹھیکہ ٹی ڈائریکٹ ہرفرہ تا؟ بس برے مختلف ہراکہ افغان آک اریر، بھلا بھلا ٹھیکہ دار آک، او بریرہ دافتا ٹھیکہ ہرفرہ۔ اور کہ ارے گڑاس تینٹ بندغ آک کیرہ تا، مزدور خواہفرہ، کریٹ کیرہ، تینٹ پر کیرہ، راہی کیرہ تا۔ اچھا، اچھا۔ گڑاس تینٹ کیرہ، گڑاس ٹھیکہ دار آک بریرہ۔ جی ہو، جی ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہندن کہ سنگت آک بننگ ارے، ماشاءاللہ اسہ عظیم و بھلو باغ اسے دا، داڑے دا اسہ باغ اسے، ہندن انگا کئی باغ آک دا علاقہ ٹی، دا علاقہ سرسبز ءِ۔ دادے مش ئنا زی آن اگر بندغ کائے ارے تا تو دا پورا کشمیر آن زیادہ خوبصورت خننگک اور زیبا خننگک۔ اگر ننا مش ٹی زی آ لگنگ مس تو انشاءاللہ اوکا بھی نمے نشان تینہ تا۔ ماشاءاللہ۔